السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، مرحبا بكم معايا في فيديو جديد. اليوم راح نشارك معكم حلوة تقليدية جزائرية اللي هي كعك النقاش. هي الأصل تاعها من مدينة بيجاية. هذه الحلوة تجي أكثر من رائعة، اقتصادية وتذوب في الفم. فبقوا معايا لتتعرفوا على المقادير وطريقة التحضير. Bonjour et bienvenue avec moi dans une nouvelle vidéo. Aujourd'hui, je partage avec vous la recette de kaak el naqash. C'est une spécialité algérienne traditionnelle originaire de Béjaïa. Un gâteau très économique et très bon. Restez branchés pour découvrir les ingrédients et la recette. بسم الله، نبداو على بركة الله. انا راح نستعمل كمية قليلة، وانتو ماذا حبيتوا ديروا كمية كبيرة ما عليكم غير تضاعفوا المقادير. انا راح ندير 500 غرام من الفارينة. دونك اول خطوة راح نبدا بها هي السكر. راح ندوب هنا 5 مغارف كبار من السكر مع مزيج ما بين ماء والماء الزهر. درت تقريبا كأس من مزيج ما بين الماء والماء الزهر. راح نديرو على جنب ونخليوه. وهنايا راح نجوزو للفارينة. راح نغربل 500 غرام من الفارينة، اي نص كيلو. هنا درت 3 كؤوس معمرين. commencer par diluer 5 cuillères à soupe de sucre cristallisé avec un mélange d'eau et d'eau de fleur d'oranger. J'ai utilisé à peu près un verre. Donc ici, je vais avoir besoin de 500 g de farine tamisée. Donc moi, pour ma part, j'ai utilisé une petite quantité. Vous pouvez doubler les mesures si vous le souhaitez. J'ai ajouté une fleur de sel et de la vanille. Hna بعد ما غربت الفرينة ضفت عليها الفانيلا ورشة صغيرة من الملح. ونص باكي من الخميرة الكيميائية ما يعادل 5 غرام. جا جوتي وسي 5 غرام دو بودرة بات و دو لوفور شيميك. بالنسبة للدهون راح ندير 250 غرام، يعني راح ندير نصف الكمية تاع الدقيق. درت مزيج ما بين، درت نصف نصف، نصف الكمية هي السمن اللي يكون دايب، ونصف الكمية كملتها بالزيت. لازم يكون بطبيعة الحال هذاك السمن دايب. هنا راح نخدم هذاك الفارينة، نبسسها جيدا بلا ما نعجنها، تحصلوا على هذا الخليط. وهنا راح نضيف قشور تاع الليمون. Pour la quantité du gras, on va utiliser la moitié de la quantité de la farine, c'est-à-dire 250 ml. J'ai mis 125 ml de beurre clarifié fondu et froid et 125 ml d'huile de tournesol. J'ai bien travaillé la farine ainsi que le gras. Donc il ne faut pas pétrir la pâte, c'est juste il faut bien travailler la farine afin que la farine absorbe bien le gras. Ensuite là, je vais ajouter le liquide progressivement jusqu'à ce que j'obtienne une pâte homogène. Donc là, pour ma part, je vais utiliser toute la quantité du liquide. Donc je vous conseille d'utiliser votre liquide progressivement. هنايا بعد ما بسست هذاك الخليط دوكا رايح نضيف هذا السائل اللي حضرته معاكم بالتدريج حتى نتأصلوا على عجينة اللي تكون طرية كما راكو تشوفوا، تكون شوية جارية. حين نغطيوها ونخليها ترتاح في الثلاجة. من المستحسن تقدروا ديروها ليلة من قبل، وإذا كنتوا مزروبين تقدروا ديروها ساعة من بعد. بصح قد ما تخلوها ترتاح قد ما يكون أحسن. Là, je vais filmer ma pâte et la laisser reposer, donc de préférence une nuit complète. Sinon, vous pouvez l'utiliser après une heure au repos. بالنسبة للغرس ولا التمر اللي راح نحشي به، ضفت عليه رشة صغيرة من القرفة مع شوية تاع الجنجلان اللي يكون محمص مع شوية تاع الزيت وشوية تاع الماء. ودرتو هكذا يا حربوش اللي يكون رقيق.
هنا خديت هنا دوكا العجينة بسطتها، لازم تكون رقيقة بزاف حتى تشوفوا السطح العمل تاعكم. هنايا راح نقطعها على شكل مستطيل، وراح ندير الغرس ولا التمر، وهنا راح نلوي ندير 2 دورات ونصف، وراح نقطع العجينة بواسطة هذه القطاعة ولا بواسطة السكين. وهنا رايحة نشد جيدا هادوك الجوانب باش ما رحاش يتحلنا. دوكا هنايا تحصلت على حربوش، هنا دوكا رايحة ندورو. انا راح نستعمل هاد البوشون تاع يعني هاد الغطاء باش يجوني هادوك القطع متساوية ويكونوا نفس الحجم. راح نقطع هنايا الجوانب ونغلقها ونتحصلوا على هاد الشكل. J'ai étalé ma pâte finement. Ensuite, à l'aide d'un couteau ou d'une roulette, j'ai découpé un rectangle. Là, comme vous avez vu, j'ai mis un boudin de dattes au bord et j'ai roulé. Donc, j'ai fait 2 tours et demi. Donc, on obtiendra un boudin. Maintenant, je vais le tourner pour lui donner la forme d'un bracelet. Là, je vais découper les extrémités et bien les souder. Donc pour les dattes, je les ai parfumées avec quelques graines de sésame, une petite pincée de cannelle, une cuillère à soupe d'huile et une cuillère à soupe d'eau. Donc entre-temps, j'ai préchauffé mon four à 180 degrés Celsius au 350 Fahrenheit. Naya, au même temps, rani chaalt le four tari à 180 درجة Celsius ou 350 Fahrenheit. وليت للقطعة الأولى، ما بيت كملت كاع القطع، هذه راهي ارتاحت، ومن المستحسن تخليو الكعك تاعكم يرتاح قبل ما ديروا قبل ما تنقشوه عفوا. وكل واحد كيفاش ينقش، كاين اللي يديرو غير من التحت، وكاين اللي يدير من الفوق حتى لتحت، وكاين اللي يديرو غليظ، وكاين اللي يديرو رقيق، يعني هذه تبقى مسألة أذواق. انا كما شفتوا هنا درت غير هاد الصينيه الصغيره هكذا باش نديرو غير شويه تاع الفال تاع العيد. والصراحه يعني هاد الحلوه يعني هي من بين احسن الحلويات، سورتو هكا كي تشربوها مع قهوه حليب، بصح تشد الوقت، يعني لازم فريمون يكون عندكم لا باسيونس ولا الخاطر باش ديروا هاد الحلوه. وخاصه يعني النساء اللي يديروها في الاعراس، يعني نقول لهم يعطيكم الصحه، لانه فريمون تشد الوقت. بصح يعني كي تكون هكذا يا اللمه، كي تكون هكذا اللمه في ما بيناتهم، ما يحسوش كاع بالتعب، يعني يديروا كميه كبيره ويخلصوها تمتم. هذه هي. دونك هنا راح نخليكم مع الصور وتشوفوا يعني كي راح نكمل كاع الكميه. Je vais le piquer à l'aide d'une pince à gâteau sans atteindre la farce afin que la pâte ne se déchire pas. Ensuite, les déposer sur un plateau qui va au four. Maintenant, je vais les laisser reposer
pendant une demi-heure au minimum. Ensuite, je vais les mettre à cuire. Il faut juste surveiller la cuisson. هنا راح نخليهم يرتاحوا نصف ساعة وندخلهم يطيبوا، غير لازم تعسوهم. كي تشوفوهم باللي تحمروا لكم راح تشعلوا لهم من الفوق باش يديو هذاك اللون الذهبي. وهنا الكعك تاعي النقاش بعد ما طاب جا ما شاء الله، يعني يجي لاباط تاعو كيما يعني يجيو طبقات ويجي كروستيون، جا فريمون روعة. نتمنى ان الوصفة تاع اليوم نالت اعجابكم وراح تجربوها، ونقولكم الى الملتقى ان شاء الله مع وصفات وفيديوهات جديدة. سلام. Voici mon gâteau après la cuisson. Là, je vous ai découpé un morceau pour que vous voyez le feuilletage. Il est croustillant et très très bon. J'espère que la recette d'aujourd'hui vous a plu. Je vous dis à la prochaine, inshallah, avec de nouvelles recettes et de nouvelles vidéos. Salam!